بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ برات و عزیزاں، مرچیگیں مئے درس انشاءاللہ غیبت ءِ بارہ ءَ ایں۔ و غیبت ءِ مطلب ہمش کہ ہنچو کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ذکر اخاک بما یکرہ، کہ تو وتی برات ءِ باپشت ءَ انچیں گپ کنے، تئی برات ءَ وش نہ باں۔ تئی اے گپ مردمان دیما کنے، تئی برات ءِ باپشت ءَ، تئی برات ءِ بارہ ءَ، برات ءَ اے گپ وش نہ باں۔ ہمشی ءَ گوشنت غیبت۔ رب العالمین قرآن توکا فرمائتا، ولا یغتب بعضکم بعضا، یکے دومگے غیبت ءَ مکنے۔ و مثالے داتا رب العالمین قرآن توکا کہ ایحب احدکم ان یأکل لحم اخیہ میتا فکرہتموہ، کہ شمارا وش بی یکے وتی مردگیں برات ءِ گوشتا بوا، گڑا شمارا وش نہ بیتا، شمارا وش نہ لگتا، رب العالمین فرمائتا۔ گڑا ہنچو غیبت مارا وش مہ لگیتیں۔ ہنچو مارا غیبت وش مہ لگیتیں۔ و عائشہ رضی اللہ عنہا یک روچے گوشتہ کہ صفیہ ءِ بارہ ءَ، صفیہ رضی اللہ عنہا کہ آ رسول صلی اللہ علیہ وسلم دیما کہ آ پٹکیں۔ رسول صلی اللہ علیہ وسلم گوشتہ، لقد قلت کلمة لو مزجت بماء البحر لمزجتها، ای لافسدتها۔ بزاں یک واقعی تو عائشہ رضی اللہ عنہا تو یک شبدے گوشتہ، اگاں اے دریائے آپا ہور کنگ بہ بی، گڑا دریائے آپا ہراب کن۔ خیال بکنے، اے دریائے آپ یک شبدیا، بلے غیبت شبدے، یک شبدیا اشی رنگ و اشی بو بدل بی۔ سبحان اللہ۔ گڑا قیامت روچ برات و عزیزاں، اے غیبت عاقبت چی ایں؟ مردم سجیں گناہاں گار کن۔ رب العالمین فرمائتا قرآن توکا، ویل لکل ہمزۃ لمزہ، تباہگیں ہما مردم واسطہ کہ مردم دیما یہ غیبتا کن یا یہ باپشت یہ غیبتا کن، ای واسطہ تباہگیں۔ گڑا یہ تباہی چہ ما ببچیں برات عزیزاں۔ و مفلس واری حدیث ہوں ما زانیں کہ رسول صلی اللہ علیہ وسلم یا روچے فرمائتا، اتدرون من المفلس؟ صحابہ فرمائتگے، صحابہ گوشتا کہ المفلس فینا من لا درہم له ولا متاع۔ وارے مردم کئے؟ رسول صلی اللہ علیہ وسلم گوشتا۔ صحابہ فرمائتا کہ وارے مردم ہمشہ کہ مال و متاع نے۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، المفلس من امتی یأتی یوم القیامہ بصلاة وزکاة وصیام، بصلاة وصیام وزکاة۔ کہ وارے مردم ہمشہ منی امت قیامت روچا کہ نماز و روچگی و زکاتی گوں۔ وقد یأتی قد شتم هذا وقذف هذا وسفك دم هذا وأكل مال هذا فيعطى هذا من حسناته وهذا من حسناته، فإن فنيت حسناته أخذ من سيئاتهم فطرحت عليه فطرح في النار۔ وارے مردم ہمشی قیامت روچا رسول صلی اللہ علیہ وسلم، امت رسول گوشتا کہ کیتے انچو نیکی گوں، نماز و روچگی و زکات گونے، بلے چیئے؟ اے مردمی بد گوشتا و اے مردمی جتا، اے مردمی مالی وارتا، اے مردمی قتلی کتا۔ ایشی وتی نیکیاں داں، آئی وتی نیکیاں داں، آئی وتی نیکیاں داں۔ ہمے ٹیم کہ نیکی ہلاس باں، دگرانی سیئاتاں زیری، دگرانی گناہاں زیری، زیرگ باں، ہمش سرا جنگ باں۔ گڑا شانک دیگ بی نارا۔ خدا مارا ببچائنا جہنم عذاب چے۔ شاہد ہمے گپے ہمشے کہ بدی گوشتگاں مردم، مردمان بارہ گپی کتا۔ و رسول صلی اللہ علیہ وسلم، برات عزیز، اگاں ما لوٹے کہ ایشیا چہ ما ببچیں، رسول صلی اللہ علیہ وسلم وصیت بیتا کہ امسک علیک لسانک، کہ زبانا بدار۔ و رسول صلی اللہ علیہ وسلم ہمے ٹیما کہ معراج کنگ بیتا، دیتگیں مردم، باز مردم بیتگا، رسول صلی اللہ علیہ وسلم دیتگاں کہ یخمشون وجوہہم باظفارہم، رود ناکن، نحاس ناکن، آئی ناکن رودے گا، نحاسے گا، اور وتی دیما چانکر جنگایاں۔ لهم اظفار من نحاس یخمشون وجوہہم، وتی دیما چانکر جنگایاں۔ رسول صلی اللہ علیہ وسلم جست کتا اشان بار کہ اے کیاں؟ جبریل جست کتا۔ جبریل گوشتا کہ اناس یأکلون لحوم الناس ویقعون فی اعراضهم۔ اے مردماں مردمانی گوشتاں ورنت و آیانی عزت بارہ گپ کناں۔ گڑا اے عاقبت قیامت روچا، اے سزائیں قیامت روچا۔ و اگاں ما لوٹیں اے چیزا چہ ببچیں، گڑا رسول صلی اللہ علیہ وسلم وصیتا بگریں کہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتا کہ امسک علیک لسانک، امسک علیک لسانک۔ صحابیہ وصیت کتا رسول صلی اللہ علیہ وسلم کہ وتی زبانا بدار۔ و رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا دگہ حدیثے، من کان یؤمن باللہ والیوم الآخر، ہر یکے اللہ سرا ایمان کاری و آخرت سرا ایمان کاری، فلیقل خیرا، خیریں نیکیں گپے بوشی، او لیصمت، گڑا ہاموش ببی۔ خدای کرا برات عزیز، من دعا لوٹاں کہ مارا غیبتا چے و نمیمہ چے و حسدا چے مارا ببچائینے۔ وصلی اللہ وسلم علی محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔